سنڌ زرخيز تنهنجي زمينن مٿان ڪئي ته سالي جي ڪارن زمانن اندر هڪڙي محبت ڦٽي جا سٻاجهي به هئي جنهن جي فطرت فقيري جو نعم البدل جنهن جي نوڙت جي طلسم ڪدي کي هيو هڪڙو جادو جو ڪامڻ ڪندو ٿي ويو جو به هن سان مليو جنهن به هن کي ڏٺو تنهن چيو ٿي اگر سنڌ ماڻهو جي صورت ۾ ٺاهي وڃي ته اهڙي هجي. جو به هن سان مليو، جنهن به هن کي ڏٺو، تنهن چيو ٿي، اگر سنڌ ماڻهوء جي صورت ۾ ٺاهي وڃي، هو محبت جا منصور جي گونج ۾ ديس ساري مٿان ڇانئجي پئي وئي، جنهن جي حشمت هماليا جي چوٽين جيان سر بلندي رهي، ڪين ڪڏهن جهڪي. سر بلند ئي رهي ڪين ڪڏهن جهڪي، هڪڙو جادو جو ڪامڻ ڪندو ٿي ويو، جو به هن سان مليو، جنهن به هن کي ڏٺو، تنهن چيو ٿي، اگر سنڌ ماڻهو جي صورت ۾ ٺاهي وڃي ته اهڙي ئي هجي. هڪڙي محبت هئي جا اگهاڙي مٿي شهر دلدار تنهنجي گلين ۾ رلي، هر گلي ڳوٺ جي هر واٽ تي تنهن محبت جون جل جل مشعلون ٻريل جنهن جون روشن اکيون. سبز سايون ڪليون جن مان مهڪي ڦٽا آج پيجا گلاب ۽ گلابن جي خوشبو تي ڀنورن جيان ديس سارو مڙيو پئي زمانن ڏٺو سا محبت چون ٿا گنهگار هئي سا محبت چون ٿا دروهي به هئي. هو محبت جا ٻهروپ کان صاف هئي، پاڪ هئي، ماء جي کير جيان، سنڌ درياء جيان. جنهن چيو جو وطن منهنجي درويش مارن جو اوڇڻ با، سو وطن ڪنهن به آقا جي ملڪيت نه آ، ڪو به ڀائر ڪرم لا. جو به هن سان مليو، جنهن به هن کي ڏٺو، تنهن چيو ٿي اگر سنڌ ماڻهوء جي صورت ۾ ٺاهي وڃي سو سا اهڙي هجي. ڪو به ڀائر ڪڙملا جو ڪارو ٽڪو ڄام صادق جيان قاضي قادن جيان جيڪو ڌارين جي ٽولن جو رکوال ٿئي ديس پنهنجو کپائي ۽ دلال ٿئي اهڙي ڀائل کان کٽ ڀوٽا خالي چڱي هو محبت جا ٻهروپ کان صاف هئي پاڪ هئي ماء جي کير جيان سنڌ درياء جيان جنهن چيو جو وطن منهنجي درويش مارن جو اوڇڻ به ڇو وطن ڪنهن به آقا جي ڀٽا ملڪيت نه آ ڪو به ڀائر ڪڙملا جو ڪارو ٽڪو ڄام صادق جيان قاضي قادن جيان جيڪو ڌارين جي ٽولن جو رکوال ٿئي اهڙي ديس پنهنجو کپائي ۽ دلال ٿئي اهڙي ڀائل کان کٽ خالي چڱي. هو محبت جا خالق جو وردان هئي، ديوتائن جي طرفان مليل دان هئي، جنهن جي اوچي ظرف اڳيان تڇ هئا، سياستن جي بساطن جا ننڍڙا گوڏا، سياستن جي.